جب میں ہاتھ اٹھاواں تو سارے ہاتھ اٹھانا ہے جنوں بلایا ارشاد معافیاں دے چاہیو دناتے معافیاں دے چاہیو دناتے معافی منصور محفل انشاءاللہ سے کامیاب ہو سکتے ہیں او جنوں بلایا ارشاد مولا معافیاں دے چاہیو دناتے معافیاں دے چاہیو دناتے پردے کی کرنے بس ایک بول سرائکی نات کا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ داری جان سجان کیا نہیں ہو گیا کوئی لجپال ملا ساری دنیا چھان کیا سکدر تو خالی سونیا سکدر تو خالی تیرا سدا ملکان کیا ہے اج سب تک بنا کسی آسی کہیں بس
سردار آؤے او نبیاں دائے آج نبیاں سردار بڑے بلاؤے آؤ ہی بیٹھے نے او نبیاں دائے سردار آؤے او نبیاں دائے تھے سردار آؤے دکھیاں سردار آؤے او نبیاں دائے سردار آؤے دکھیاں غم خار آؤے او نبیاں دائے سبحان اللہ چپ چاپ بیٹھو اچڑا نہ بولو چپ چاپ بیٹھو اچڑا